جئي جهوليلال. ڇتيسڳڙهه جو ٿيو سمان. ته دنانڪ 31 جنوري جو ناگپور ۾ اکنڊ سنڌي سيوا فائونڊيشن جي سانڌيه ۾ هڪ ٿيليسيميا شور جو آيوجن ٿيو، جنهن ۾ ڇتيسڳڙهه مان شري لکشمي چند گلواني، شري گرمکداس واڌوا، شريمتي راجا راجپال ۽ امرداس کٽر ڀاڳ ورتو. هن شور ۾ جلگائون مان شري گرمکداس جڳواني مکيه اتٿي هيا. وشيش اتٿي جي روپ ۾ پوني مان پيتامبر دلواني ۽ ٿيليسيميا جا آيوجڪ ناگپور مان شري گهنشيام ڪڪريجا سهت ٿاڻي مان ٿيليسيميا جي پوري ديش ۾ 200 کان اڌڪ شور لڳائڻ وارا شري ٿڌارام تولاني جي وشيش روپ سان اپسٿت هيا. شور ۾ مهاراشٽر، مڌيه پرديش ۽ ڇتيسڳڙهه جي وڏي سنکيا ۾ پرتنڌي موجود هيا. اکنڊ سنڌي سيوا سنگٺن جي اور سان سنسٿاپڪ اڌيڪش شري هريش تلريجا، مهاسچيو شري سنتوش کتري، اپاڌيڪش شري مرلي گرداساني، ڪوشاڌيڪش شري جئه پرڪاش پيلاني ۽ P R O Shrimati Shobha Bhagya Chhattisgarh جي ٽيم جو شال ۽ شريفل سان سمان ڪيو. ته اسان جي پرديش جي هن خبر کي لائيڪ ڪيو، وڌيڪ کان وڌيڪ شيئر ڪيو، اسان جي چينل سان جڙيل هجو، اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو. جئه جهوليلال.